بەردەوامە لەسەر بانگەشە لیستە هەڤپەیمانیا کوردستان و ڕۆژانە کەسایەتی و گەنج و لاو لە سنوورێ پارێزگەها دهۆکێ پشتەڤانیا ڤێ لیستێ دکەن. ڕێکا هەڤپەیمانی یان ژی چەند لایەنێ دیژی کو ڕێکا تێگەشتێکی گەشتێ کە کو ئێک بچنە بەغدا یان ژی ئاستێ پێتڤی مە مەرشەت خو دەربێخین و فرێکینە بەغدا ئەڤە دبیتە گۆرینە پارسەنگی و بیت گەلەک شفا گلە و گۆنزدە و یان ژی گرفتێت حەدۆلگە کەفتینە تڕێیا مەدا وەک هەرێما کوردستانێ دبیژین وان حکومەتە وێ و چەندین قەیران ئەڤە چەندین ساڵە ئەف هەرێمە گرتی بیت ئەف گۆرینێژی ئینشەڵا ئەم هیوی ئومێدین کو برێکە ڤێ فەیمانێ ڤێ هێزا جوش و خروشە و خەلک یە حەماس چتە و ڤێ لیستە سەر بێخیتن ئینشەڵا ئەمشین پارسەنگیا هەڤسەنگێ بەغدا گۆرین و هەرێمی ژێر وەسا. کار دەکەین بە شەو و ڕۆژ بۆ سەرخستنی لیستی هاوپەیمانی کوردستان، بە تایبەتی ئێمە یەک کاندیدمان هەیە لەم بازنەیە کەویش خاتوو ئیمان عەبدولڕەزاقە، ژمارەی 26ە، کادرێکی کۆنی یەکێتی نیشتیمانی کوردستانە و ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستانە، لەناو خەڵک زۆر خۆشەویستە. ئێمە پێمان وایە کاندیدەکەی ئێمە سەرکەوتنێکی زۆر گەورە بەدەست دێنیت، بە تایبەتی کە سەرۆکی لیستی هاوپەیمانی کوردستان کاک قوباد تاڵەبانی زۆر خۆی ماندوو کردووە و هاوکاری تەواوی مەعنەوی و مادی و لۆجستی و لە ڕووی ڕاگەیاندنەوە هەموو هاوکاریی کردین و ئێمەش بە تەواوی خۆمان ئامادە کردووە. بەپێی خوێندنەوەم بۆ ئەو بەرنامەی کە لیستی هاوپەیمانی کوردستان دایناوە و خوێندنەوەم بۆ ئەو کەسانەی کە هاوپەیمانی کوردستان دیاری کردوون و هەلی بژاردوون، بڕیارم داوە دەنگ بدەم بە یەکێک لە کاندیدەکانی لیستی هاوپەیمانی کوردستان، چونکە دڵنیام دەبنە بەرگریکارێکی سەرسەخت لە بەغدا بۆ بەدەستهێنانی مافەکانم. لە سنوورێ قەزا و ناحیەێ سەر بە پارێزگەها دهۆکێ ژی ڤە پێکهینانا لیستە هەڤپەیمانیا کوردستان بۆ ئەنجومەنێ نوینەرێن عێراقێ بە گرنگ دبینن و داخواز دکەن لە بەغدا کورد ئێکگرتی بن بۆ هندێ پێشێلکارییا سەروەرییا ئاخا هەرێمێ ژ لایە وڵاتێن دەوروبەر ڤە نەهێتە کرن. وەک وتت دەنگی مە گەل وانە ئەم بۆ وانن دەنگی مە ژوارە بەس بەس بەکا شەرت ئەوە ژمارە پێک بین هەگە پێک بینن ئەم واش بیر ناکەن و هەر دیسا مڵاتێ کوردە هەر وەک وت غەدرە وا بێکردن مەژی تێکردن مە بێکردن وا تێکردن یعنی هەر بۆ مڵاتێ کوردە. بەرەو سندۆقێن هەلبژارتنا بچن و دەنگێ خو بدن و یەک دەنگ و یەک دەست بۆ بەغدا هەرن لیان مە شەرەل سەر بەغدا مە شەرە سەر ماڤێ کوردال بەغدا مە نە مە شەرەل ال کۆلانێ دهۆکێ غەیر دهۆک و فلان بێوانان چکۆ مە شەرەل بەغدا ئەز داخوازش هەمی لیستا کوردستانی دکم و هەمی کوردستانیا دکم وەختی شنە بەغدا ماڤێ ڤی خەلکیش بیر نەکەن نە هەر یەکی دەرک هەبێ و و ماشاءاللە بشتا خو بدێ مڵەتێ خو. Di ahengeka cemawerî de li parêzgeha Duhokê lîsta Hevpeymaniya Kurdistan kandîdên xwe bo kadir û layengirên Yeketî Niştimanî Kurdistan û Bizava Goran dane niyasîn bo hindê baweriya welatiyan bi dest ve bînin û li Bexda bi êk dest kar bikin ji bo berjewendiya gişt xelkê herêmê. Ji Duhokê bo Badînan, Hatî Samî.